دروت و درہبات۔ شرپندیں گوشداروک و چاروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے۔ امروز بہاراں بات ات، گم و گڑتی مہ گندات ات۔ شرپنداں، اے دنیا ءِ تہا شما دیستگ کہ بنی آدم، انسان، باز وہدا کسانیں یک جیڑہ یے سرا میڑیت و پدا اے جیڑہ مزن بیت۔ آ وہدا مردماں ہیال نہ بیت کہ اے جیڑہ چنچو کسان ایں یا چنچو مزن ایں، بلے رندا کہ ایشی ءِ پدا سان و اثر کہ دیما کاینت، گڑا مردم پدا پشومان بیت۔ انچو ڈنی ملکے ءَ دو برات وت مہ وتا نشتگ اتاں، آ دنیائی ہبر و حال ءَ اتنت۔ انچو یک براتے ءَ گوشت کہ اے رندا من اگاں ملک ءَ شتاں، گڑا ہما کہ مئے ڈگار ایں، کلیری ءِ ڈگار، آ ڈگار ءَ من کشاں۔ گڑا دومی برات آئی ءِ کشا نشتگ ات۔ آئی ءَ گوشت کہ تو بغیر ابید چہ منی اجازت ءَ آ ڈگار ءَ تو چون کشے کہ آ ڈگار ءَ منی بار ہور ایں؟ گوشی نہ، من کشاں۔ اے رندا من ارادہ کتہ، من ملک ءَ شتاں، من ڈگار ءَ المی ءَ کشاں۔ آ برات ءَ گو من ترا نیلاں کشگ ءَ۔ منی بہر ہور ایں، من بایدیں آ کستیں ملک ءَ من تو پجیگ ءَ رویں، من کستیں یا من تو کشیں یا کجام وڑے کنے، بہا کنے، ہرچی کنے، کشے۔ گوشی نہ، من کشاں۔ اے مرد ءَ زرت وتی لنکک ہمے زمین ءِ سرا ایر کو، اشیں من گوک بستگاں، گڑا من ایشی ءَ آرن و ننگار کنگا، من ڈگار ءَ شومگا ہاں۔ باریں تو من ءَ میل۔ مرد پاد ات، جذباتی بو۔ گوشی بوج وتی گوکاں۔ آدگہ برات ءَ گوشت نہ بوجاں گوکاں۔ گوشی تو بوجئے چون نہ بوجئے؟ گوشی نہ، من نہ بوجاں گوکاں۔ گوشی من چاراں ترا باریں چون گوکاں نہ بوجئے۔ آ برات اتک، دوئیں برات دست گلائش بوتاں۔ حالانکہ آ برات ءَ ایوکا لنکک وتی زمین ءِ سرا ایر کتگا، ادا گوک و جوگ و ننگار ہچ چیز نیستا۔ دوئیں دست گلائش بوتاں، مڑتاں۔ ہما برات ءَ گوشت کہ ترا نیلاں، آئی ءَ کارچے لانکا ات و وتی براتی جت و کشت۔ اے چونی ءَ دنیا ءِ کسہ ہاں کسانیں کسانیں، بلے اے بنی آدم ءِ زند ءِ ہاترا سبق آں کہ بایدیں مردم کسانیں جیڑہ ءَ مزن مکاں۔ بنی آدم ءِ، انسان ءِ بستار سک باز مزن ایں۔ آ زمین ءِ مٹ نہ بی، آ زر ءِ مٹ نہ بی، آ جائیداد ءِ مٹ نہ بی، بلکہ مشم مردم ءِ مٹ پیداک نہ بی۔ یک مردمے گندے چہ دنیا ءَ شت، جہان ءَ شت، آ تئی سیاد بہ بیت، تئی وارث بہ بیت، کس بہ بیت، عزیز بہ بیت، آ یک رندے چہ دنیا ءَ شت، آ پدا نئیت۔ سلامت بات ئے۔